هيڪل يزداني سيدنا و مرشدنا سيد عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي يارهين شريف جو اهتمام ڪيو آهي. دعا ڏي آهيون الله پاڪ اسان توهان جي هيء محبت، محنت، خرچ شال رب ڪريم بارگاھ غوثيت ۾ قبول ۽ منظور فرمائي. مون اوهان جي خدمت ۾ قرآن شريف جي هڪ آيت سڳوري تلاوت ڪئي آ، انهي جو ترجمو، تشريح، اوهان جي خدمت ۾ عرض ڪندس. الله سائين مون کي ٻڌائڻ جي، اوهان کي ٻڌڻ جي، ان تي سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. وما توفيقي الا بالله العلي العظيم. مديني جي سائين فرمايو، زينوا مجالسڪم بالصلاة، مومنو، مسلمانو، جڏهن اهڙا پروگرام ڪيو ته انهن کي منهنجي صلوات سان سينگاري ويهجو. اچو ته وڏا، جوان، ننڍا سڀ گڏجي اهڙي صلات مديني جي سائينء ڏي موڪليون، جيڪا صلات اسان ۽ توهان جي اڄوڪي هن بابرڪت پروگرام جو سينگار بڻجي پوي. چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا. ان الذين آمنوا وعملوا الصالحات الله پاڪ فرمايو بيشڪ جن ايمان آندو وعملوا الصالحات ۽ نيڪ عمل ڪيائون سيجعل لهم الرحمٰن ودا هو انهن جي لاء خوشخبري آ ته مان ته انهن سان محبت ڪندو آهيان پر انهن جي محبت ساري مخلوقات جي دلين ۾ داخل فرمائي ڇڏيندو آهيان. ڪنهن جي ايمان وارن جي ۽ نيڪ عمل ڪرڻ وارن جي محبت الله سائين سڀني جهانن جي مخلوقات جي دلين ۾ داخل فرمائيندو آهي پر حديث پاڪ ۾ اچي ٿو. جڏهن الله پاڪ ڪنهن سان محبت ڪندو آهي ته جبرئيل امين کي گهرائي رب فرمائيندو آهي ته ٻنهي جهانن ۾ اعلان ڪر ته فلاني سان الله پاڪ محبت ٿو ڪري، اوهان سڀ انهن سنهي سان محبت ڪيو. ڏسو! اسان توهان حضرت پيران پير کي ڪونه ڏٺو. تقريباً 900 سال ٿيڻ وارا آهن. پر اڄ به سائينء جو نالو ٿو وٺجي ته سڀ خوشيء ۾ سرشار ٿي ٿا پون. سبحان الله چون ٿا. اوهان يارهيون ڪارهيون پيا ڪيو. ماء پيء. وڏا پيارا هوندا آهن پر چانديون ٿي ويو پوء ڪو قبرستان وڃڻ لاء تيار ڪونهي. ماڻهو ڀلجي ٿو وڃي پنهنجا پراوا پر هي الله وارا نٿا ڀلجن. انهن جي محبت اسان جي دلين ۾ اڄ به قائم آ. ڪيترن ماڻهن ڪوشش ڪئي ته مزارات تي ڌماڪا ڪيو، ماڻهن کي خوفزده ڪيو، الله وارن جا در بند ٿي وڃن، ماڻهو نه اچن، پر منهنجا پيارا اهي ڌماڪا وغيره اسان جي دلين مان ولين جي محبت ڪڍي نه سگهندا. اڄ به قلندر تي الحمدلله ڏسو ته کوڙ، ڏسو ڀٽائي صاحب کي. الله پاڪ جي پياري ولي شاهه صاحب فرمايو ته ساري رات سبحان کي. جاڳي جن ياد ڪيو. ان جي عبداللطيف چئي، مٽيء نٿو آمان، هاڻي ڪروڙين پيا ڪن سلام، اچو آتڻ تن جي. تي اسان جي دلين ۾ اڄ به حضرت غوث پاڪ جي محبت بيٺي آ، ولين جي محبت قائم آ. اهو ان حديث جو منهنجا پيارا مظهر آ جو الله پاڪ فرمايو جبرئيل فلاڻي سان مان محبت ڪيان ٿو، اوهان ملائڪ به ڪيو ۽ ٻنهي جهانن جي مخلوقات ۾ اعلان ڪري ڇڏيو ته اوهان به انهي ٻانهي سان محبت ڪيو. ته هيء اها محبت آ جيڪا اسان جي دلين ۾ بيٺي آ ولين سان. پيارا مسلمان ڀائرو! هاڻي ٽائيم آهي مختصر، تفصيل ۾ ڪونه ٿو وڃان. ان الذين آمنوا جن ايمان آندو. هاڻي ايمان جيڪو آ اها هڪڙي وڏي دولت آ، ان کان مٿي ٻي ڪا به دولت ڪانهي ۽ خصوصاً جن کي الله جي آخر زمان نبيء جو ڪلمو نصيب ٿيو آ. سائينء جي امت ۾ جن کي شموليت نصيب ٿي آ، اهي وڏا ڀاڳ وارا آهن. منهنجي محبوب ڪريم جي بارگاهه ۾ هڪڙو غير مسلمان آيو، ان ايمان آندو، ڪلمو پڙهيائين. منهنجا پيارا، پوء مديني جي سائينء کي عرض ڪيائين، سهڻا مان زماني جاهليت ۾ ڪم سي ڪم 360 نياڻين جي جان بچائي. ڇو ته اڳي ماڻهو جاهل اهي نياڻيء کان نفرت ڪندا ها. نياڻيون گهرن ۾ ڄمنديون هيون ته انهن کي زنده زنده دفن ڪري ڇڏيندا ها. انهن جي دانهن ۽ ڪوڪن تي هنن کي ڪو به ڪيس رحم ڪونه ايندو هو. هي اڄ الحمدلله نياڻين کي چاهيون ٿا، نياڻين کي اسان سيني تي سينا سيني سان لايون ٿا، ننڍڙيون نياڻيون ڪلهن تي رکي گهمايون ٿا، اها رسول الله جي تربيت آهي. محبوب ڪريم صلي الله عليه وسلم جي تعليمات آ جو اڄ اسان نياڻين سان محبت ڪيون ٿا، نياڻيء کي الله جي رحمت تصور ڪيون ٿا، حالانڪه پٽ خدا جي طرفان نعمت آ، نياڻي خدا جي طرفان رحمت آ، پر عموماً اسان ڏٺو آ سائين عبدالرزاق ته جڏهن ماء پيء پوڙها ٿي ويندا آهن، پٽ ڇڏي ويندا آهن، شادين جي چڪر ۾، گهرن جي چڪر ۾ ڌار ٿي ويندا آهن، پوء به ٿڌي هوا ماء پيء کي لڳندي آ ته وري به نياڻي جي در تان لڳندي آ. نياڻيون انهن کي سنڀالينديون آهن، نياڻيون انهن کي منهنجا پيارا خدمت ڪنديون آهن ته نياڻي خدا جي طرفان رحمت آ، الله جي حبيب فرمايو، جنهن شخص ٽن نياڻين جي تربيت ڪئي، پرورش ڪئي، قيامت جي ڏينهن مان انهي جي رب وٽ سفارش فرمائيندس. ته هيء تربيت تعليم الله جي حبيب ڏني. اڳوڻي دور زماني جاهليت ۾ منهنجا پيارا مسلمان ڀاء نياڻيء جو قدر ڪونه هو. نياڻيء کي زنده زنده پوريندا ها، دفن ڪندا ها. اهو نئون مسلمان سائينء کي عرض ڪرڻ لڳو ته 360 نياڻين جي مان جان بچائي. مان جتي ٻڌندو هوس اتي نياڻي ڄائي آ ته مان اٺ ڪاهي ان گهر وارن کي پيش ڪندو هوس ته هي اٺ رکو، نياڻيء کي تڪليف نه ڏجو، نياڻي کي قتل نه ڪجو، مارجو نه. مان 360 اٺ قربان ڪري 360 نياڻين جي جان بچائي. الله جا محبوب مون کي رب انهي جي بدلي ڇا ڏيندو؟ مديني جي سائين مرڪي فرمايو، اي سوال ڪرڻ وارا! رب توکي منهنجو ڪلمو نصيب ڪيو آ، منهنجو دين نصيب ڪيو آ، منهنجي امت ۾ تنهنجو نالو لکجي ويو، ان کان وڌيڪ ٻيو ڪهڙو اجر ثواب ٿيندو؟ جو رب توکي منهنجو ڪلمو نصيب ڪيو آ، منهنجو امتي ته يعني. ايمان جو ملڻ، رسول الله جي امت ۾ شامل ٿيڻ، ان کان مٿي ٻيو ڪو به ثواب ڪونهي، ڪو اجر ڪونهي ڪو. منهنجا پيارا ڇو اهڙو اسان کي نبي مليو آ، اهڙو حبيب الله پاڪ عطا فرمايو، اڳ ۾ جيڪي به نبي آيا انهن الله کي عرض ڪيو رب نيڪ اسان جا آهن، گنهگار تنهنجي حوالي آهن، اي الله انهن نمازون نه پڙهيون، انهن نافرمانيون ڪيون، اسان ته انهن کي ڪونه روڪيو، هاڻي تنهنجا ٻانها آهن، تون ڄاڻ. ۽ تنهنجا ٻانها ڄاڻين، اسان ته نيڪن جا ذميوار آهيون، ضامن آهيون. سڀني نبين ائين چيو، پر آمنه جي لال الله کي عرض ڪيو، رب! نيڪ سڀ تنهنجي حوالي، گنهگار سڀ منهنجي حوالي. پيڊاري صاحب تڏهن فرمايو ته ٻاروچ ٻيا به گهڻا، پر منهنجو ڪنهون سر سڀن چانگي تي چڙهي ڪري ڪندو ڀر ڀليهن، پوء مٿان معذورن هوت ڌڻي دم هٿڙا. ماڻڪ مٽ سندوڳ، منهنجو اونداهيء ۾ سوجهرو، حشر ويل حساب ۾ ڇڏي نه ويندوم، پوء ساريون سڏ ڪندوم، منهنجو پيارن کي ڌڻي. صلّي اللّٰه. وسلم عليڪ يا حبيب الله صلي الله. اهڙو مهربان نبي مليو. عيد جو ڏينهن هو، رمضان واري عيد هئي، سائين نماز پڙهائڻ جي لاء وڃن ٿا پيا، رستي ۾ هڪڙو ٻارڙو آ، روئي پيو، صرف ان کي چادر ٻڌل آ، مٽيء مان ڀريو پيو آ، منهنجا محبوب ويجها آيا، فرمايو ۽ مهيسر ترجمو ڪيو، سائين فرمايو روئي ڇوڪراج ڇو پيو ڪنهن جو انتظار ٿئي، وڏي ڏينهن ڦاٽل ڪپڙا ڦٽي ويو قرار ٿئي، روئي ڇوڪراج ڇو پيو. خبرون پڇم، ڇا ڳالهه آ؟ پسند جا ڪپڙا توکي ڪونه مليا، پسند جي جتي ڪونه وٺي ڏنم. بابو ناراض آ، ماء دڙڪا ڏنا اٿئي، ڀائرن ڇا مسئلو آ؟ سائين کي خبر آ، پر ڳالهه کي ظاهر ڪرڻ جي لا الله جي حبيب ڪريم ان ڇوڪري کان پڇيو. اهو ڇوڪرو عرض ڪرڻ لڳو، سائين! مون کي ڪپڙا به آهن، جتي به آهي، هر شيء آهي. گذريل سال منهنجو بابو به حياتي هو، منهنجي اما به حياتي هئي. اما مون کي وينجهاري سينگاري تيل سرما ڀري ڪندي هئي ۽ بابا مون کي هٿ ۾ هٿ ڏئي عيد گاهه وٺي ويندو هو. هن واري ٻئي گذاري ويا. اما به ڪانهي، بابو به ڪونهي. اڄ مون کي اما جو پيار ياد آيو آ. مون کي بابي جو پيار ياد آيو آ. تان تي ڏکن لئه ڪئي پيار جي جل پالي ڏکن لئه ڪئي پيار جي جل هنن سورن سهڻ لئه هنن ڏکن ڏسڻ لئه ڏنئي پيار جي جل او ڏنئي پيار جي جل پالي ڏکن لئه ڪئي پيار جي جل. منهنجا سائين اڄ ماء پيء ياد آيا آهن. اڄ پڻ اکڙين، سڄڻ پنهنجا ساريا، ڳلن تان ڳوڙهن جون بوندون بس نه ڪن، سندي سڪ پرين اڄ لوڪ ڏٺي هي نه لهي. ماء پيء جو قدر ڪيو، انهن جو ادب احترام ڪيو، عزت ڪيو. اهي رشتا دنيا ۾ صرف هڪ دفعو ملندا، وري نه ملندا. ڀاء جو رشتو ملي ويندو، ڀيڻ جو رشتو ملي ويندو، دوست ياري جو رشتو ملي ويندو، ماء پيء هڪڙو دفعو نصيب ٿيندا. منهنجا پيارا دوستو، اهو رشتو وري توکي ڪونه نصيب ٿيندو. اهي هليا ويندا، ڀلي پوڙها آهن، کٽن تي ويٺا آهن، ڪم ڌنڌو ڪونهي، پر گهر جي طاقت آهن، گهر جي سونهن ۽ سينگار. اهي هليا ويندا، پوء خبر پوندي. مديني جي سائين جڏهن مڪو پاڪ فتح ڪيو ته وڏو مجمعو هو. هڪڙو منهنجي حبيب جو صحابي ڪڏهن هيئن ڊوڙي، ڪڏهن هيئن ڊوڙي، سائين فرمايو هن کي وٺي اچو، وٺي آيا. ڇا جي لاء ٿو ڊوڙين؟ عرض ڪئي سائين مان الله سان واعدو ڪيو هو جڏهن مڪو پاڪ فتح ٿيندو ته مان ڊوڙي وڃي ڪعبي جي چانٺ چمندس، ان جي لاء پيو گهٽي ڳوليان ته ڪٿان جاء ملي مان وڃي اها باس پوري ڪري اچان، واعدو پورو ڪري اچان. مديني جي تاجدار فرمايو ڀيڙ آ، رش آ، ڪنهن کي ڏوڍي ٺوٺ لڳندي، ڪلهو لڳندو، ڪنهن جي پير تي پير اچي ويندو، وڃ گهر، ماء پوڙهي جيئري اٿئي؟ جي سائين جيئري آ. فرمايو ماء جا قدم چمي آ، سمجهه تو ڪعبي جي چانٺ چمي ڇڏي. رب توکان ڪونه پڇندو، مون تي واري ڇڏجان، مان ڄاڻان منهنجو رب ڄاڻي. ڪهڙو شان آ مائٽن جو، النظر الي وجه الوالدين عباده، ماء ۽ پيء جي منهن ۾ نهارڻ ائين ڄڻ ڪو نفل پيو پڙهي مسجد شريف ۾. نفلي عبادت جيترو ثواب ماء ۽ پيء جي چهري ڏسڻ ۾ آ، پر جيڪڏهن مرڪي نهاري، مرڪي ڳالهائين ٻولائين ته الله پاڪ ان گهڙيء تي ان هڪ نظر تي مقبول حج جو ثواب عطا فرمائيندو آ ته دوستو انهن جو قدر ڪيو، جڏهن هليا ويندا پوء توکي پاڻ ئي قدر ايندو، پوء پيو چوندين. کلايو ٿي جلسي، کلايو ٿي جلسي، روئاري هليا ويا، مٺا ٻول ماڻهو وساري هليا ويا. رضا ساڻ پاڪ ٿياسي روانا، پر پيار وارن اڄا آستانا، پر پيار وارن اڄا آستانا، ستي سور واري. ستي سور واري پياري هليا ويا، مٺا ٻول ماڻهو وساري هليا ويا. محمد خان منزل انهن پنهنجي ٻاڻي. محمد خان منزل انهن پنهنجي ٻاڻي. ٻڌايان ڇڙوئي انهن جي ڪهاڻي. حياتيء جا ڏينهڙا، حياتيء جا ڏينهڙا، گذاري هليا ويا، مٺا مور ماڻهو وساري هليا ويا. ته هي جوان عرض پيو ڪري منهنجا ٻانهون. ٻي ڪا ڪمي ڪانهي، سڀ ڪجهه آ. اڄ امان ڪانهي، بابو ڪونهي، انهن جو مون کي پيار ياد آيو آ. ته مديني جي سائين ان مٽيء مان ڀريل ٻار کڻي پنهنجي سيني سان لڳايو. پاڻ فرمايو، جن جو نه بابو آ، نه وارث ولي آ، انهن جو بابو مان محمد ويٺو آهيان. نوح ڪو ڀي بعد طوفان سي ڪنارا مل گيا، حضرت موسيٰ ڪو لطف نظارا مل گيا. الغرض هر ايڪ بي چاري ڪو چارا مل گيا، هم غريبون ڪو مصطفيٰ ڪا سهارا مل گيا. صلي الله عليڪ يا. الله جي حبيب ان ڇوڪري ٻارڙي کي کنيو آ. پنهنجي گهر مبارڪ ۾ آيا، فرمايو، مؤمنن جي ماء، هي يتيم آ، ڇڙو آ، هن کي پيء جي صورت ۾ ته مان ملي ويو آهيان، تون هن جي امڙ بڻجي پئو، هن کي وينجهاري سينگاري، ڪپڙا پاراء، اڳي هن جو پيء عيدگاهه وٺي ويندو هو، اڄ ڀاڳ کليو اٿس جو مان الله جو محبوب هن جو هٿ وٺي مان عيدگاهه وٺي ٿو وڃان. پوء جڏهن الله جا محبوب هٿ ۾ هٿ ڏئي عيدگاهه هليا، مديني جا ٻار پيا مبارڪون ڏين، هي يتيم تنهنجي قسمت ڪيئن کلي، اڄ رسولن جي سردار جي هٿ ۾. تنهنجو هٿ آ انهن ڏي مرڪي پيو چوي ته ساري جڳ ۾ جهان به لئه جنسار ٿي ويا مون کي محمد ملي ويو منهنجا ٻيڙا پار ٿي ويا. اوهان به چئو ساري جڳ ۾ جانب لجنسار ٿي ويا محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا. تجون شمس تارا بتي ڇاهي بجلي محمد مٺي جي اڃا تيز تجلي چوان چئين طرف چوان چئين طرف سج وقار ٿي ويا محمد اچي ويو ٻيڙا پار. تڏهن ته چوندا هو نوح ڪو ڀي موج طوفان سي ڪنارا مل گيا حضرت موسيٰ ڪو لطف نظارا مل گيا الغرض هر هڪ بي چاري ڪو چارا مل گيا هم غريبون ڪو مصطفيٰ ڪا سهارا مل گيا. ڇو ته اردو واري عاشق واهه جي ڳالهه ٿي. فرمائي ٿو صدر ملعولا ڪيا اور ڪيا چاهيي فضل رب الاولا اور ڪيا چاهيي مل گئي مصطفيٰ اور ڪيا چاهيي مل گئي مصطفيٰ اور ڪيا چاهيي. اهڙو محبوب مليو جو وڃي خير ٿيا. حضرت موسيٰ عليه السلام وٽ هڪڙي مائي آئي، عرض ڪئي ته منهنجا پٽ جلدي گذاري ٿا وڃن. ٽي ته گذاري ويا، باقي جيڪي بچيا آهن انهن جي لاء دعا گهر ته انهن جي عمر وڏي ٿئي. سائين فرمايو ته اڳ ۾ جيڪي گذاري ويا انهن جي گهڻي عمر هئي. چيسين هڪڙي جي هئي 300 سال، ٻئي جي هئي 200 سال، ٽئين جي هئي 100 سال. ته حضرت موسيٰ کي مرڪ ورتو، کل، سائين مرڪي پيا ته مائي کي ڏک ٿيو. عرض ڪيس سائين مان پنهنجا ڏک کڻي آئي آهيان، توهان مرڪو ٿا. سائين فرمايو مائي تنهنجي ڳالهه تي ڪو ٿو مرڪان، مان آخر زمان نبي صلي الله عليه وسلم جي امت جي عمر تي ٿو مرڪان. تنهنجي پٽن جي سئو، 200، 300 سال عمر پوء به دعا جي لاء آئي آهي، پر منهنجي حبيب جي امت جي عورتن کي جيڪي مائون بنبيون انهن کي شابس آ، جن جا پٽ پٽن ۾ پيا گذارين. سال جا ٿي گذاري ويندا، 2 سال، 5 سال، 10، 50. ڪي ڪي داڻا وڃي سئو کي پهچندا يا سئو پار ڪندا، پر هاڻي اها ڳالهه ڪانه رهي آهي. هاڻي 60، 65. آخر ۾، جيڪي اڳ ۾ آهن، جن مکڻ ماکي کاڌا اٿس، اهي اڃا ڪجهه پيا ٽنگن، پر هي پاڻ جيڪا هي نئين نسل آئي نه، اهي ته معنيٰ 60 کي پهتاسين ته وڏي وڏي ڳالهه آهي. دوستو! عمر گهٽجي وئي آهي. بهرحال سائين فرمايو ڀائي انهن جون به ته ماڻهو هونديون. سڀن کي نڪرندي پٽن کي به هيڏي عمر ملي آهي. جڏهن مديني جي سائين جي امت جو ذڪر ڪيو سائين موسيٰ عليه السلام ته مائي عرض ڪيو سائين هاڻي منهنجي پٽن جي لاء دعا نه گهر منهنجي لاء گهر. سائين فرمايو تنهنجي لاء ڪهڙي دعا گهران؟ عرض ڪئي ته دعا گهر ته رب مون کي هاڻي وٺي وڃ. ڀلي مان گذاري وڃان. جڏهن مديني جو سائينء تي مڪي ۾ جڏهن رسول دو جهان جي آمد ٿئي، جڏهن هي آواز اچن ته آيا آسٿيا منهنجا ڏاڏو اچن ڀنڀور ۾، پسي پهه اجام سي، منهنجا ديسي ڏيڻ کڄان، پوء گونگر سڀ وسريان، سکن شاخون ڪڍيون، نگ ڍري جي ڏول ۾، پاڳوڙا پوشاڪ، اڄ انهن جي اوطاق، راجا وٺي آيو. جڏهن هو محبوب اچي، جڏهن هي آوازون اچن ته جاء نام رسول تي کليا باغ بهرا. جاء نام رسول تي کليا باغ بهرا. باغ باغيچا گوليا آهي تون انور رسول تي کليا باغ بهرا. اي الله جا نبي! جڏهن اهو آواز اچي، يا ايها الناس قولوا لا اله الا الله محمد رسول الله تفلحوا جڏهن اوهان الله جو نال سڏ ڪري اچو منهنجي امت ۾ شامل ٿيو، منهنجو ڪلمو پڙهو، الله جا پيغمبر منهنجي لاء دعا گهر ته رب ان محبوب جي امت واري دور ۾ زماني ۾. مون کي وري پنجن منٽن جي لاء جيئرو ڪيو. وڏي عمر به نه کپي. پنجن منٽن جي لاء دوباره جيئري ٿيان، پوء مون کي ماڙيون نه کپن، دولت نه کپي، مان قبر جي ڪنڌيء تي ويهي ان آخر زمان نبيء جو ڪلمو پڙهان ته هزارن سال عمر جا. ننڊ کان ڌوئي ڇڏيا. توهان ته چئو ٿا 10 سالن جا 50 سال، 50 سال رسول الله جي امت ۾ ملي وڃن ٻيو ڇا کپي؟ 30 سال ملي وڃن ته مون کي 5 منٽ به ڪونه ملن، صرف مان الله جي حبيب جو ڪلمو پڙهان پوء ڀلي موت اچي وڃي، ان پنجن منٽن تان هزار سالن جي عمر مان قربان ڪري ڇڏيان. اسان ڪيڏا خوش نصيب آهيون جو رب اسان کي اهڙي محبوب جو امتي بنايو. رسول الله جي حضرت احمد بن حنبل وصال ڪري ويو، ڪنهن خليفي سائين کي خواب ۾ ڏٺو، سائين اڳتي ڇا ٿيو؟ سائين فرمايو ڪم گهڻو هو پر رسول الله جي صدقي اسان جا ٻيڙا پار ٿي ويا. جتان ٿي گذريس ته ملائڪن چيو ته رسول الله جي دين علم جو عالم پيو وڃي، رسول الله جو امتي پيو وڃي، رسول الله جو عاشق پيو وڃي، معنيٰ اڳيان سڀني ملائڪن به اسان جو احترام ڪيو آهي، ڇو ته اسان مديني جي سائينء جو ڪلمو پڙهيو آهي. اهڙو اسان کي محبوب مليو. نبين ۾ اهڙو محبوب مليو ته ولين ۾ وري غوث پاڪ جهڙو ولي مليو. جيئن مديني جي سائين جي اڄ به حڪومت قائم آ، نبوت قائم آ، تيئن دستگير جي طريقت رفتگير جو فيض اڄ به جاري ۽ ساري آ. الله جو محبوب رحمت للعالمين اسان جو پير غوث پاڪ غوث العالمين. حوصله، جيئن سائينء جو روحاني فيض هلي پيو، دستگير جو به روحاني فيض هلي پيو. منهنجا پيارا، نبي سائين کي رب معجزا گهڻا ڏنا. سيدنا عبدالقادر جيلاني کي خدا ڪرامتون گهڻيون عطا فرمايون. نبي پاڪ صلي الله عليه وسلم کي الله سائين امت گهڻي ڏني، بنسبت ٻين جي. جڏهن حضرت ابراهيم وصال ڪري ويو سائين جو فرزند آخري ته ڪافرن منافقن کي موقعو ملي ويو اهي چوڻ لڳا هاڻي مسلمانن جو نبي معاذ الله معاذ الله بي پيڙهيو ٿي ويو هاڻي پيڙهي ڪانه رهندي پوء جنهن جي پيڙهي نه هلندي آهي. ان جون اوطاقون بند ٿي وينديون آهن، منشور ختم ٿي ويندو آهي، اهڙيون اهڙيون ڳالهيون ڪرڻ لڳا. الله تعاليٰ جي ذات پنهنجي حبيب کي دلاسو ڏنو، منهنجا محبوب! اوهان جي پيڙهي ختم ڪانه ٿي آهي، بلڪه. مان اوهان جي پيڙهي به هلائيندس ۽ ان کان علاوه گهڻي اولاد ڏيندس. انا اعطيناک الڪوثر، اسان توکي هر نعمت گهڻائي ۾ عطا فرمائي آهي. منهنجا محبوب، اوهان کي اولاد به هينئر گهڻو ڏينداسين. منهنجي محبوب عرض ڪيو يا رب! بظاهر پٽ کان تون نسب هلائيندو آهين، پيڙهي پڌري ڪندو آهين، جڏهن ظاهر اسباب نه رهيا، ڪيئن پيڙهي هلندي؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، منهنجا مٺا محبوب! مان اوهان جي پيڙهي، اوهان جي خاص نياڻي شهزادي سيده فاطمه زهرا کان هلائيندس. اها اولاد توهان جي ٿيندي، پر جن به مون تي ايمان آندو آهي، ڪلمو پڙهيو آهي، اهي سڀ جو سڀ توهان جي روحاني اولاد آهن. روحاني توهان جي اولاد، بلڪه حقيقي جيڪا پيڙهي هلندي، سا حضرت امام حسن حسين سان هلندي. حسنين ڪئي. سائين زور جي نماز پيو پڙهي ته ٻي وڃي. امام حسن حسين گهران نڪري ٻئي ننڍڙا شهزادا مسجد ۾ اچي ويا. صحابه ڪرام صبح جو بيٺا ها، انهن کي هي هٿ جو اشارو ڪري هٽو اسان کي پنهنجي ناني ڏي وڃڻو آهي. جنهن وقت رسول الله جي ويجهو آيا ته مصلي تي ويٺا پر سيد عبدالرزاق انهي جاء تي ويٺا جتي رسول الله صلي الله عليه وسلم ڪرسي تي سجدي واري جاء تي وڃي بيهي رهيا. صحابه ڪرام فرمايو ته هاڻي اسان سوچ ۾ آهيون ته سجدو. بادشاهه گوڏن تي ڪل رکيو، هيٺ جهڪي هيڏانهن امام حسين کي کڻي هيڏانهن ويهاريو، امام حسين کي کڻي هيڏانهن ويهاريو. الله اڪبر! سجدو ڪيو ته اصلين ڪريمن ٻئي شهزادا سجدي ۾ نبي سائين جي ڪلهن پاڪن تي سوار ٿيا. هاڻي سجدي مان ڪيئن اٿن شهزادا مٿي سجدي مان ٿورو مٿو مٿي ڪيو، هيڏانهن امام حسن کي وٺي هيڏانهن ويهاريو، امام حسين کي هيڏانهن ويهاريو، پاڻ اٿي بيٺا، هاڻي امام حسن حسين هيٺ ته سائين جو بيٺو آ ته ٻنهي پيرن مبارڪن جي وچان هڪڙو شهزادو ڊوڙي هيئن نڪريو وڃي، ٻيو شهزادو هيئن نڪريو وڃي ته ڪجهه ماڻهو ٽين رڪعت ۾ آيا. ٻه رڪعت پڙهي ٻيو ٽين رڪعت. انهن جو اهو نظارو ڏٺو ته سڏ ڪيو، اصل ۾ ڪئي وئي، هيڏانهن ٿيو، نماز، نماز، ويهي رهو، ويهي رهو. جڏهن نماز ختم ٿي، الله جي حبيب فرمايو، اهي ڪير ها، جيڪي منهنجي شهزادن کي روڪي رهيا هئا؟ اهي ڪير ها؟ تنهنجي اسان مان ڪير ڪونهي، نوان ڪي آيا؟ فرمايو، انهن نون کي به سمجهائي ڇڏيو ته هي عام ٻار ڪونهي حسن حسين، هي جنتي جوانن جا سردار آهن. نبوت ان ڪي گهر ڪي هي، ولايت ان ڪي گهر ڪي هي، امامت ان ڪي گهر ڪي هي، شهادت ان ڪي گهر ڪي هي. گنهگارو نه گهٻرايو، شفاعت ان ڪي گهر ڪي هي، بروز محشر گنهگارون ڪو بخشوانا، يه عادت ان ڪي گهر ڪي هي. صلي الله. چئو چئو صلي الله عليڪ. حسنين ڪريمين کان الله سائين سائين جي پيڙهي هلائي پر جئي جوان جي اوهان يارهين ڪئي آهي. سڀ جيڪي به سيد اهي حسيني، جيڪي به سيد حسيني، بخاري هجي، رضوي هجي، راشدي هجي، منهنجا پيارا دوستو بخاري هجي، ڪاظمي هجي، سڀ حسيني سيد، صرف پيران پير جو خاندان حسني پيرا حسيني. امام حسن کان ملندا امام حسين کان صرف جيلاني خاندان حسني به آهن حسيني به آهن الغرض جيڪي به سيد آهن ٿر جهنگ ۾ جتي به سڀ حسيني سردار آهن پيران پير وارا حسني سردار پر مديني سين فرمايو منهنجا محبوب قيامت تائين اوهان جو نسل ته هلندو، نسل ته هلندو، پر جن به توهان کي ڪلمو پڙهيو آهي اهي به سڀ تنهنجي غلام آهن. ڪيڏي امت آهي رسول الله، اهي به سڀ اولاد آهن. ڇو ته الله سائين هر نعمت مصطفيٰ کي گهڻائي ۾ عطا گهڻائي عطا پر ڪوثر ڇا آهي اها نهر آهي. وڏي نهر آهي، وڏو درياء آهي. اڄ جيڪڏهن هڪڙو مائوٽن به وڃي ڪسي، ان کي سئو ايڪڙ جيڪڏهن زمين آباد آهي، چوندا ها هي وڏو زميندار آهي، هن جو واٽر ئي اڪيلو آهي، ٻي ڪنهن جي پيچ ڪانهي ڪا. پر جيڪڏهن ڪا شاخ ملي، نالي ملي، برانچ ملي، ان کي 500 ايڪڙ زمين ڪنهن جي هجي، آباد ڪري چوندا ها، هن کي گورنمينٽ نجي نالي ڏئي ڇڏي آ، نالي ڏئي ڇڏي آ، وڏو زميندار آ. پر اسان چئون ٿا، زميندار ته منهنجو مصطفيٰ آهي، جنهن کي رب اهڙو ڪوثر جو درياء عطا فرمائي جهڙو درياء پوري جهان ۾ آهي. منهنجا مصطفيٰ هي سڄو ڪوثر تنهنجي حوالي آهي. ۽ ڪوثر ڇا جي ڪري رکندو؟ اسان جي فطرت آهي. شيخ علي صاحب هڪ ڏکڻو سوال ڪيو. صحيح آهي. جڏهن جوان روزو رکي شام ڪندا آهن پوء ٻوڙون، فروٽ، هر شيء مٺي، کاڌي چهري سڀ ڪجهه. پر مون کي ٻڌايو ته سڀ کان وڌيڪ طلب ڪهڙي شيء جي ٿيندي آهي؟ کاڌي جي. پنهنجي سنڌو آزمايو آهي. شام جو وري ڪيڏا چيو ڀاء هيڏانهن سائين عبدالرزاق چيو الله اڪبر هڪڙو جڳ هڻي روح افزا جي اڃ لڳي پوء مان اڳ ۾ طلب اڃ جي. رب فيصلو ڪيو منهنجا حبيب تنهنجا پکي روزو رکن ٿا ته شام جو اڃ اڃ ٿا ڪن. اهي سوين سال قبرن ۾ گهاري وٺندا ته توکان پاڻي ڪو گهرندا. ان کي اڃ ڪري ان جي ڪري مان توکي انهن جي اڃ اجهائڻ جي لاء نالي، شاخ، واٽر نه سڄو ڪوثر درياء ڪري ٿو ڇڏيان. ڍؤ ڪري پنهنجي هٿن سان انهن کي پاڻي پياريان. محشر ۾ تون ڪندي هي ڪشالا، ڪوثر جا ڀري پياريندي پيالا. محشر ۾ تون ڪندي هي ڪشالا، ڪوثر جا ڀري پياريندي پيالا. ڪڏهن جڏڙن کي پيو جنت جو حقدار منهنجي پارت ٿئي پڳدار. منهنجي پارت ٿئي پڳدار. رب فرمائي واعتصموا بحبل الله منهنجي رسي کي مضبوطي سان جهليو. سيد عبدالله بن عباس کان پڇيو سائين تون ڪهڙو مفسر آهين؟ مفسر قرآن آهين، رئيس المفسرين آهين، اسان کي ٻڌايو اها رسي ڪهڙي آهي؟ سائين فرمايو اها رسي مديني واري سائين جي ذات آهي. رب ٿو فرمائي منهنجي حبيب کان هيڏي هوڏي نه ٿجو، گمراهه ٿي ويندؤ، انهي رسي کي مضبوطي سان جهليو ته توهان جا ٻيڙا پار ٿي ويندا. اهدنا الصراط المستقيم اي الله سڌي راهه هلا، سڌو رستو هلا يا سڌو رستو ڏيکار. سيد عبدالله بن عباس اهو رستو ڪهڙو آهي جيڪو اسين نماز ۾ الله کان گهرون؟ سائين فرمايو اهو رستو مديني جي سائين جو رستو آهي، محبوب جو رستو آهي. انهي رستي تي هلڻ وارا ٻيڙا پار، انهن جا ٻيڙا پار ٿيندا. پيارا مسلمان ڀائرو! وري رب فرمايو، الا بذڪر الله تطمئن القلوب ايمان وارو منهنجو ذڪر ڪيو، منهنجو ذڪر ڪيو، مون کي ياد ڪيو ته توهان کي قلبي سڪون ملي. انهي جي لاء علامه سمرقندي قاضي اياز وارن شفا شريف ۾ لکيو آهي ته خدا جا پنهنجا ذڪر ڪافي آهن پر اتي ذڪر کان مراد آمنه جي لال جو ديدار آهي، رسول الله جو ذڪر. جي سڪون ٿا چاهيو، ٻنهي جهانن جي ڪاميابي ٿا چاهيو ته منهنجي محبوب سان محبت ڪيو، رسول الله جا ميلاد ملهايو، مديني جي پير جا گل ڳايو، محبوب ڪريم صلي الله عليه وسلم جا ٿورا ڪيو. ۽ حقيقت ڳالهه اها ته اسان کي جيڪو به ڪجهه مليو آهي مديني جي سائين جي طرفان مليو آهي. الله، قرآن، ڪعبو، نمازون، حج، زڪوات، براه راست نه رب سان اسان رب جو ڪو ڏٺو آ، نه اسان ڏٺو ته ڪو قرآن الله جو ڪلام آ، ڪعبة الله قبلو آ، نه اهو سڀ ڳالهيون اسان کي مديني جي مير جون سمجهايون. مديني جي مير سمجهايون. پيارا مسلمان ڀائرو! هاڻي جيڪڏهن ڪو ماڻهو چوي ته ميري ليي الله هي ڪافي هي. مون کي الله هي ڪافي ٻڌا اٿو نه اهي الله هي ڪافي اڄ تنهنجي لاء الله ڪافي آهي توکي الله تائين پهچائڻ وارو ڪير آهي توکي رب سان ملائڻ وارو ڪير آهي ان محبوب کي ڀلجي ويو هاڻي منهنجي لاء الله هي ڪافي آهي اها ڳالهه ٺهي ڪانه. ٺهي ڪانه. قيامت جي ڏينهن نماز ڪونه ڇڏائيندو، روزو ڪونه ڇڏائيندو، حج اهي ته رب جا حڪم ڪرڻ اهو ٿوري لکيل آهي ته نماز توهان کي جنت ۾ وٺي ويندي، لازم نه. قيامت جي ڏينهن اگر اميد آهي ڇوٽڪاري جي ته اها الله جي رحمت جي آهي. خدا جي رحمت چاهي. رحمت الله جي ڪهڙي آهي؟ وما ارسلناڪ الا رحمت للعالمين. رب جي رحمت مديني جي پير آهي. سهڻو حبيب آ. اهو جنهن کان راضي هوندو ان کان اسين به راضي هونداسين. جنهن کان منهنجي رحمت ناراض مان خود رب به ان سان ناراض هوندس. ته دوستو اصل جيڪا شيء اها آهي مديني جي سنت. جنهن اسان کي مطلب ڏنو، جنهن اسان کي سڀ ڪجهه سيکاريو، الله سائينء تائين پهچايو، اهو ٿورو مديني جي سائين جو. الله جي حبيب جو صدقو آهي نوازش آهي ته دوستو هڪ آهي ايمان ايمان ايڊريس آهي ايمان کان مراد مديني جي سان جي محبت عقيدو نظريو ٻيو آهي اسلام اسلام ڇا آهي نماز روزو حج زڪوات وغيره اهو اسلام آهي. ايمان سائين جي عشق جو نالو آهي. هاڻي آئون توهان کي چوان سائين عبدالرزاق جا مائٽ ويٺا آهن باقي راڌڻ سائين هتان خط موڪلي پڪو ايڊريس نه لکي اوهان خط ملندو؟ ڪڏهن کوکراپار لاکاڻي ۾، ڪڏهن ملير پتران، ڪڏهن صدر، ڪڏهن حيدرآباد، ٽنڊو الايار پيو گهمندو، خط ملندو نه. ته اسان جو جيڪو ايمان آ، دين آ، انهي جي ايڊريس مديني، مديني جو سائين آ، جي رسول الله واري ايڊريس نه هوندي ته ٻيا عمل رلندا، ٻيا حج رلندا ته موري ڪونه ٿيندا، جيستائين مديني جو ٺپو نه لڳي، جيستائين رسول الله جو ايڊريس ان جي مٿان نه هجي، ڪجهه به ڪونه ٿيندو. ته دوستو ۽ بزرگو! الله جا محبوب صلّي اللّٰه عليه وسلّم اسان جا ٻنهي جهانن ۾ اڇا. ٻنهي جهانن جو سهارو آهي. جي محبوب نه ملي ها ته ڪجهه به ڪونه ملي ها. دوستو اهڙي نموني سان حضرت غوث پاڪ ولين ۾ شاندار آ، رسول جي ذات نبين ۾ شاندار آ. جيڪي به نبي آهن اهي الله جو شان آهن، الله جو شان آهن. نبي جو معجزو خدا جي قدرت سمجهائيندو آهي ته جڏهن منهنجي معجزي جو اهو ڪمال آهي ته رسول الله جي الله جي قدرت جو ڪمال ڇا آهي. نبي شان الله جو وڏو شان آهي مديني جي سفر. اهڙي نموني سان وليء جي ڪنهن جي شان آهن نبيء جي نبي سائين جو شان آهي ته هاڻي جيئن الله جي شان ۾ نبي سائين وڏو شان تيئن ولين وارو جيڪو نبين جو شان آهي ان ۾ وڏو شان آمنه جي لال جو پيران نبي. حضرت غوث پاڪ رضي الله غوث آدم درميان اولياء چون محمد مصطفيٰ درميان اولياء. جي جوان جي تو ياري ڪئي آ سو ولين ۾ ائين آ جي مديني جو سائين نه دل ۾ آ اڃا عالم ارواح ۾ هو عالم ارواح ۾ سائين ميان حاجي فقير الله عليه شڪارپور وارو جيڪو شاگرد آ مخدوم محمد حافظ ٺٽوي جو ۽ استاد آ پير سائين محمد راشد ٻڌي فقير جو استاد. انهيء هڪڙي روايت آندي آهي قلمي ڪتاب ۾ ته جڏهن مديني جا سائين معراج شريف ۾ عرش عظيم جي ويجها ويا ته هيڏانهن به هڪڙو پکي اڏاڻو، هيڏانهن پکي اڏاڻو. محبوبن رب کي عرض ڪيو، رب! هي پکي ڪير آهن؟ الله پاڪ فرمايو، منهنجا محبوب! جيڪو پکي عرش عظيم تي ويٺو آهي. عرش عظيم تي، اهو آهي خواجه بهاء الدين نقشبند جو روح، جيڪو نقشبندي سلسلي جو سالار آهي. عرصي ۾ سيد عبدالقادر جيلاني جو روپ آ. سڀئي پير ٻولي هليا ويندا، دستگير جو پکي قيامت تائين به ٻولي. قيامت تائين فيض جاري ۽ ساري. انهن لکيو آهي. سائين مولانا فقير الله علوي ته رب ڪريم اهو جواب ڏنو ته جيڪو اڏامي ٿو سو حضرت پيران پير آ، جيڪو ويٺو آ سو حضرت خواجه بهاء الدين نقشبند رحمة الله عليه. امان جي فرمائي، بادشاهه پير جو ڄاء آ، ڪجهه وڏا ٿيا، ڪجهه وڏا ٿيا ته منهنجي هنج ۾ ويٺا، مون کي چيو امان ڳالهه ٻڌ، هڪڙي. توکي ڳالهه ٻڌايان پراڻي دور جي پراڻي چي ابا ڪڏهن چي ابا اڃا تنهنجي شادي به ڪانه ٿي آهي ننڍڙو امان پنهنجي پاڙي ۾ سيدن جي شادي هئي نانا عبدالله سومئي چيو ته سڀ گهر وارا وڃو ٻيا سڀ ويا تون ڪانه وئين پردي جي ڪري ته منهنجو پردو پنهنجي هن ٿيندو ڪهڙي نموني سان ته غير مردن جي نظر پوندي ڪنهن غير جي ته پوء اها منهنجي پردي واري ڳالهه ڪانه رهندي، جو اڄ تائين مون غير آگاڻو جو منهن نه ڏٺو آ. اڄ تائين گهر کان مان ٻاهر قدم ڪونه رکيا آهن. منهنجا عزيز دوستو بزرگو! حضرت پيران پير دستگير جو فرمايو، مان تون ٻيا گهر جا ڀاتي سڀ ويا هليا، تون اڪيلي گهر ۾ هئين. هڪڙي چور کي خبر پئي، ان ارادو ڪيو مان چوري ڪيان. عبدالله حضرت عبدالله سومري. جي گهر ۾ ٻيو ماڻهو ڪونهي، آيو، ديوار ٽپڻ جي ڪوشش پئي ڪئي، مان عالم ارواح ۾ شاگرد پئي پڙهايا، جڏهن منهنجي نظر پئي ڏسان چور گهر جي ديوار پيو چڙهي، مان الله کان اجازت ورتي، رب اجازت ڏني، امان مان پنهنجي گهر ۾ شينهن دار ٿيو هو، شينهن ان هيء ٽپو ڀرايو. هو چور دانهن ڪري ڀڳو، امان اهو عام ماڻهو ڪونه هو، اهو شينهن ڪونه هو، تنهنجو ٻچڙو سيد عبدالقادر شيخ. طالب منهنجو مرشد تون آن، دنيا جا رهبر دم دستگير، طالب منهنجو مرشد تون آن، قسم خدا جو قيامت تائين، قسم خدا جو. قيامت تائين فيض پيا وٺندا پير فقير طالب مامون مرشد تون. هي ٻڍڙيء جي جن پاڻيء ٻوڙي، پٽ به هڪڙو پر به ٿوري، مسڪين مائي مشڪل ۾ آئي، واهر ٿي ان آئي ٽوير، واهر ٿي ان آئي ٽوير، طالب محمد مرشد تون. اهڙو بادشاهه پير رب اسان کي ڏنو آ، جنهن سان محبت آ، جنهن جو فرمان آ ته لاک سک مريدي، مريد ڊڄ نه، ٻانهن لوڏي هل تنهنجو مرشد ڪامل ويٺو آ. ڪامل مرشد ويٺو، لا علم سبب ڪون جو مريدي، انا بالمغرب وهو بالمشرق لشڪرتها، منهنجا امتي پڪارڻ تنهنجو ڪم آ. يارهين ڪرڻ وارا تنهنجي مدد ڏيڻ مان سيد عبدالقادر جيلاني جو گهوڙو هر وقت تيار بيٺو هوندو آ. سڏ ڪندي ڀلي هجي سکيا ڳوٺ ۾ تنهنجي سڏ سان منهنجي گهوڙي جا پويان ٻئي پير هت هوندا اڳيان پير سکيا ڳوٺ ۾ هوندا. اهڙو دادو نصيباني مليو مديني جي سائين جي ڏات ملي. منهنجا پيارا ۽ انهن سان محبت ڪر، الله تنهنجا ٻيڙا پار ڪندو. دعا ڪئي آهيان هن مسجد کي، مدرسي کي، هر شيء کي آباد ۽ شاد رکي. مون کي ٻئي پروگرام تي ٿڪاوٽ لڳندي آ، اڃا وڃڻو آ. اوهان کي سائين عبدالرزاق سلام به پڙهائيندو ۽ دعا به گهرائيندو. مون کي اجازت ڏجو ته مان ان جاء تي پهچي وڃان. واخر دعوانا ان الحمدلله.